كاين اللي سلاح اسمها الرياضيات الجيجيتسو بريزيليان ديال الكرابلين فرنسا اللي مزيوه زعما اللي زيد من سلاصال وكان ترينين يعجبني الخيران ولي خصوصا شمالي مقورنا كوزن مقوري ميكسيميك يعجبني من بعد اللي هو الريحه بارا يبارا تابعنا غير جرب لك رياضيين بدون قاعدين الجودو لقيت تنعجب كان قلت انا 4 شهور كانوا قلت له تنعجب قلب مدح جوجيتسو بريزيليان الجوجيتسو بريزيليان يتلعب سكسوا الجودو الكرابلين يتلعب بلاك سواين وكان هاد لي ديسيبلين كانت الرياضه ديال سيلف ديفونس من بعد النار تسكن الرياضه الا استمرون كاستمرون زيكزنا تربح لي كومبيتيسيون تربح لي كومباي ميكسيميك الا عليكم غير هذا الصاعد العالمي بالنسبه لشيماء وسمية بلال الصاعد ناسيونال فرونسي كوب دو فرانس شامبيون دو فرانس بالنسبه لشيماء كوب شامبيون دو موند غراب اسمها جوجيتسو بريزيليان troisième شامبيون دو موند بالنسبه للكرابلين على بروميير بلاس ميداي دور او جوجيتسو بريزيليان بالكيمونو الوتين نوغي الكي الكرابلين حتى troisième place يعني deux disciplines, deux médailles d'or, deux championnats du monde عامين. ومن بعد هو اللي الرئيسي ويد الاخبار الخيرات كله رئيس الجمعيه المنطقه ونسي هذه هو الاخبار الخيرات ديالنا خصها ديك زعما تبين على الصعيد الونزي النواحيات باش حتى الشباب زميتنا نغيز هاد السنيس لنا تمازيرس اللي سكرنين الرياضه كم النيفو انترناسيونال المدن جينيرالمون حتى فرنسا ناوي نسكر التكريم صافي وكل المهم نسق الخيران كله ينسخ الخيران كله ناش نسكن التكريم غير هذا غصاد بمناسبه عيد الشباب وقيل عليه. Alors j'ai commencé le jiu-jitsu brésilien en 2009, ok. J'avais 10 ans, et je me suis entraînée tous les jours à peu près avec mon père, mon frère, ma soeur. Et à force de les entraînements, et à force, les compétitions. Et Mexique, j'ai gagné des titres, etc. Et donc du coup, quand j'ai eu 16 ans, j'ai la sélection de l'équipe de France. Okay. Et ça m'a permis de Russie, okay. deux fois, je suis partie en Russie 2 fois. C'est les championnats du monde, d'accord. Et j'ai la médaille d'or. Et la commune Anzi, des associations sportives Anzi, crème pour me remercier, d'accord. Pour me remercier, pour me féliciter surtout. Donc je suis très fière d'avoir porté le nom des SAFIF, la compétition championnat du monde, d'avoir représenté Anzi. Et voilà, j'estime donner une bonne image des Chiliens en international. Voilà. Ça, merci. Je m'appelle Safi Bilal, je suis originaire de Silamsan. La voix, je suis né en France. La voix. Okay. Né en France. Et au tout début, je n'ai pas commencé par je suis brésilien, j'ai fait d'autres sports tels que le judo, l'athlétisme, d'autres sports. Après, dès mes 6 ans à peu près, j'ai
commencé le jiu-jitsu, mon père Miami m'a inscrit. Après d'innombrables efforts et d'années de pratique, j'ai commencé à faire des compétitions avec ma petite sœur et ma grande sœur, Shaima et Soumaya. Et petit à petit, on a réussi à passer du niveau régional à national et international pour Shaima. Le fait d'être originaire d'Annecy m'a donné quelques valeurs qui m'ont permis de gagner ces compétitions au niveau national. Voilà. Et je suis reconnaissant à l'association sportive d'Annecy de nous faire venir ici pour cette remise de trophées et de médailles. Ça. Un. Je m'appelle Safi Soumaya, j'ai commencé le jiu-jitsu brésilien en 2010 et j'avais 5 ans. Avant de commencer le jiu-jitsu, je faisais du judo, mais le judo ça m'a pas plu, et quand j'ai commencé à faire du jiu-jitsu, j'ai vraiment bien aimé. C'était tout ce que je recherchais, on va dire. Et dès le début, on a commencé à faire des compétitions avec mon frère et ma sœur. Au fur et à mesure des compétitions, on a commencé à gravir des échelons. Et plus on faisait de compètes, plus on appréciait, on va dire, ce sport-là. Et je suis très reconnaissante de cette association je suis très reconnaissante de ma commune. J'aime beaucoup ma commune. Quel est votre message? Je remercie ce que je voulais dire. Je remercie l'association de nous avoir accueillis et de nous remercier pour nos accomplissements dans ce sport. Merci. بسم الله الرحمن الرحيم. مجمع بندي رئيس مجلس الجمعية لأمزي. بالمناسبة الوطنية اللي هي ذكرى ثورة الملك والشعب و20 غشت واليوم 20 غشت، نظمت جمعية شباب أذرار تكريما ل3 أبناء المنطقة خارج الوطن لكي يحملوا جنسية مزدوجة فرنسي أو مغربي، أبناء المنطقة ديال أنزي. اليوم تم تكريمهم من طرف هذه الجمعية بدعم من المجلس الجماعي، وفي المناسبة هذا فرحونا ونتمنوا إن شاء الله أبناء ديالنا ديال الخارج، نتمنوا إن شاء الله تكون هذه المبادرة الأولى وما تكونش الأولى كما يقولوا، تكون إن شاء الله جميع الأبناء تكون واحد التواصل مع الوطن ويكونوا إن شاء الله. وحنا رانا الإشارة ديالهم في جامعة أنزي خاصة الأولاد ديال الجامعة. في المناسبة كنشكروا الأب ديال هاد الأبطال اللي هما شيماء الصافي اللي هي بطلة العالم، والأخوين ديالها اللي هو بلال وصافية، وكنشكر السي حسن اللي هو اللي مديهم اليد العون وتبعهم باش يوصلوا لهذا المستوى، وكيشرفونا وكيشرفوا المنطقة وكيشرفوا المغرب. وفي المناسبة كنشكروا رجال الإعلام اللي حاضرين معنا في المواقع الإلكترونية، كنشكرهم بزاف وكنحييهم على التتبع ديالهم للأحداث الرياضية والأحداث اللي كتروج. شكرا. كجماعة شنو المغزى وشنو الهدف ديالكم نتوما من هذا التكريم؟ بالنسبة لنا كجماعة كنشجعوا هاد الناس اللي هما جاو كيزوروا البلاد ديالهم كل سنة، كيدوزوا العطلة ديالهم. حنا بغينا نشجعوهم باش حتى كما قلنا الولاد الاخرين ولا اللي كيمارس شي حاجه د الرياضه ولا ينفع بها البلاد، هذا هو اللي الهدف ديالو. شكرا.